جورا خرقا میرے کو خرقا مت نہیں دیتی او کڑے بتاوے جورا اے دے لو اے دے با جڑی کیمرے دے سامنے آ رہا ہاں تو انہوں نے ٹوٹے نا کے کین ٹوٹے کے ہاں تو بس تر کو چھڑ کے کنگری بار کنگری بار چلے آ کنگری بار کرو ہاں جی